تے سرائیکی صوبہ بݨݨا کتھوں ہے؟ اے تے نہیں کوئی مٹی دا ویلی تھپ تے ایویں رکھ ݙیسوں تے ولا سک پوسی تے بݨ پوسی، اے نہیں بݨدا رہندا۔ سرائیکی عوام کوں انہیں بھولوں نہیں بݨایا، او آپ بھولوں بݨین۔ نہ ساݙے کنے کوئی وݙی گاݙی ہے، نہ ساݙے کنے کوئی لینڈ کروزر ہے، نہ پجارو ہے، نہ کش ہے۔ السلام علیکم ناظرین، روہی پوائنٹ دے نال میں ہاں تہاݙا دوست طارق مسوݨی۔ امید ہے تمام ݙیکھݨ والے سڄݨ خیر و خیریت نال ہوسن۔ دوستو، جیویں کہ ساݙے صوبہ پنجاب دے وچ الیکشن دی گہما گہمی ہے، الیکشن تھیون نہ تھیون، اے وقت ݙسیسی۔ 14 مئی کوں ممکنہ طور تے الیکشن دی امید ہے لوگوں کوں۔ ہیندے وچ جیڑھے سیاسی جماعتاں اپݨے جیڑھے امیدوار ہن، انہاں کوں ٹکٹاں وی جاری کر ݙتن، جیویں کہ پی ٹی I تھی ڳئی، باقی جماعتاں۔ ہیندے وچ اساں ہمیشہ ڳالھ کریندے رہ ویندوں سرائیکی صوبے دی۔ سرائیکی صوبہ ساݙا اڄ تک نہیں بݨیا۔ سیاسی جماعتاں نے وعدے کیتن اور صوبہ کہیں جماعت وی آ کے باقاعدہ طور تے، عملی طور تے اوں تے کم نہیں کیتا، جیندی وجہ کولے سرائیکی لوگوں کوں مسائل دا سامݨا وی ہے، انہاں کوں اپݨے حقوق پورے نہیں پئے ملدے۔ اڄ میں تہاکوں اوں نوجوان شخصیت نال ڳالھ کرویساں، ملویساں، ملاقات کرویساں، جیڑھے کہ اچانک انہیں سیاست دے وچ قدم رکھ گھدے۔ پہلے او شعبہ صحافت نال وابستہ ہن، صحافت دے بعد انہیں سیاسی سفر کیویں شروع کیتے، او کیڑھی شخصیت ہے، میں انہاں نال تہاݙی ملاقات وی کریساں۔ اور او ایں ٹائم کیڑھے حلقے توں الیکشن لڑدے پن، میں تہاکوں پہلے ݙسیندا ڄلاں، پی پی حلقہ 292 توں او الیکشن لڑدے پن اور انہیں کوں باقاعدہ اپݨی جماعت دی طرفوں ٹکٹ وی جاری تھی چکی ہے۔ میرے نال علی رضا احمدانی صاحب موجود ہن، میں انہاں دا شکریہ وی ادا کریساں، انہاں میکوں ٹائم ݙتے۔ السلام علیکم علی صاحب۔ وعلیکم السلام، ست بسم اللہ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت سے؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ علی صاحب، ٻہوں ٻہوں تہاکوں مبارکباد، تہاکوں ٹکٹ جاری تھی چکی ہے۔ اور میں اتھاں ناظرین کوں اے وی ݙسیندا ڄلاں، علی رضا احمدانی صاحب کوں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی طرفوں ٹکٹ جاری تھی ڳئی ہے، انہیں کاغذات نامزدگی وی اپݨے جمع کروا ݙتے ہن۔ اور انہیں کولے میں اے پچھساں، علی صاحب، تساں صحافت دے بعد اچانک سیاست دے وچ کیویں قدم رکھ ݙتے؟ عوامی مسائل کوں ݙیہدے ہوئے اساں سوچے جو بیلی عوام دے مسائل دے حل کیتے او ڳالھیں جیڑھیاں اساں صحافت اچ رہندے ہوئے نہ کر سڳدے ہاسے، اساں او سیاست اچ آ کے ہی کر سڳدوں۔ انشاءاللہ عوام دے مسائل کوں اجاگر کرݨ واسطے جیویں اساں قدم چاتے، اپݨی جدوجہد جاری رکھیسوں تے انشاءاللہ اپݨی جدوجہد کوں مزید تیز کریسوں ݙینہہ بہ ݙینہہ۔ اچھا علی صاحب، سرائیکی صوبہ اڄ تک نہیں بݨ سڳیا۔ ہر جماعت نے وعدہ کیتے، اساں اقتدار اچ ہوسوں، سرائیکی صوبہ بݨیسوں۔ سرائیکی صوبہ نہ بݨݨ دی بنیادی وجہ کیا ہے؟ کیوں نہیں پیا بݨدا؟ سئیں، جیڑھے تساں آپ ݙیکھو، جیڑھے اپوزیشن اچ یا اپݨا حکومتی جماعت اچ جیڑھیاں وی سیاسی جماعتاں ہن، انہیں کݙاں انٹرسٹ ہی نہیں کیتا سرائیکی صوبے کوں بݨاوݨ واسطے۔ سرائیکی صوبہ بݨݨا کتھوں ہے؟ اے تے نہیں کوئی مٹی دا ویلی تھپ تے ایویں رکھ ݙیسوں تے ولا سک پوسی تے بݨ پوسی، اے نہیں بݨدا رہندا۔ سرائیکی صوبہ بݨاوݨ واسطے باقاعدہ ہک قرارداد پیش تھیندی ہے، اسمبلی اچ بل پاس تھیندے، سینیٹ اچوں بل پاس تھیندے، صدر دو تاں سمری ویندی ہے، اوندے بعد ہی ہک سارا پراسیس تھی کے ولدے، ول آ کے جیڑھا ہے نا کوئی سرائیکی صوبے دے حوالے نال کوئی پیش رفت تھیسی۔ تے کݙاں میرے خیال ہے جیڑھا نا کوئی ہک یا ݙو دفعہ سیاسی جماعتیں بل پیش کیتے، تے او بل ہی جیڑھا ہے نا اتوں اتوں پیش کیتے نے، جیویں سرائیکی اچ آہدے نا دل کنے پیش کرنے کیتا، ہی وجہ کنے نہیں بݨ سڳیا، ٻیا ایندے علاوہ سئیں کیا وجہ تھی سڳدی ہے؟ آخر اساکوں سرائیکی صوبہ بݨواوݨ دی خاطر، اپݨے حقوق گھنݨ دی خاطر کیا کرݨا پوسی؟ ایندا حل کیا ہے؟ کیا ایندا حل ایہو ہے، خواجہ فرید سئیں فرمیندن، اپݨی دھرتی آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ ساکوں چاہیدا ہے جو جاگیرداریں دے خلاف، سرداریں دے خلاف اساکوں جیڑھا ہے نا اپݨا احتجاج ریکارڈ کراوݨا چاہیدا ہے۔ جاگیرداریں دے، سرداریں دے مقابلے کھل کے سامݨے آوݨا چاہیدا ہے۔ تے اے جاگیردار کوئی، سردار کوئی اتوں تے نہیں لہندے، اے تیݙے ساݙے وچوں ہے میرا بھرا۔ انشاءاللہ جیڑھا ہے نا انہاں دے خلاف اساں سٹینڈ کیتے تے انشاءاللہ الیکشن دے وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی ٹکٹ دے اتے کامیاب تھی تے اسمبلی دے وچ ہک ݙینہوار انہاں دے نال سیٹ تے سیٹ ملا تے ٻہسوں، انشاءاللہ انہاں دے کٹھے ٻیٹھے ہوسوں تہاݙے حقوق دے واسطے۔ ساکوں کوئی اپݨے ونڄݨ واسطے شوق نہیں، نہ ہی اساں کوں جیڑھا ہے نا کوئی پھوت دا شوق ہے۔ تساں ݙٹھے اساں جیڑھا ہے نا تہاݙے آلی کار سادگی زندگی گزریندے پیوں۔ ودوں تہاݙے کٹھے ہر ویلے ایݙے اوݙے جتھاں جیڑھا سنگتی آندے ٻانہہ کنے پکڑی رلائی ویندے۔ تساں کہیں سردار نال ڳالھ کرݨ واسطے ویندو تاں کوئی چار بندے پہلے جھلیندن۔ گودا ہالی ستا پئے، گودا برش کریندا پئے، گودا ایں کریندا پئے، گودا اوں کریندا پئے، تہاکوں تاں ملݨ کوئی نہیں ݙیندا اتھاں۔ ساکوں تے جیڑھا آندے ٻانہہ کنے پکڑی رلائی ویندے، جتھاں تھاݨے کورٹ کچہری، جتھاں آہدے اساں ڄلݨ واسطے تیار تھی پوندوں۔ تساں کیا اے سمجھدو، سرائیکی صوبہ بݨݨ دی خاطر سرائیکی جماعت کوں سپورٹ کرݨ اور ایندا حل ایہو سرائیکی جماعتاں جیڑھا کہ اقتدار دے وچ آون تے تاکہ سرائیکی صوبہ بݨے؟ بالکل، سرائیکی جماعتاں ہی اگر اقتدار اچ نہ ہوسن تے صوبہ بݨݨا ہی کائنی۔ ایندے کنے پچھلے تساں ٹینور کوں ݙیکھ گھنو، جیڑھے لوکیں جیڑھا ہے نا سرائیکی صوبے دے ناں تے ووٹ گھدن، عوام کوں بھولوں بݨائے نے، عوام کوں انہیں بھولوں نہیں بݨایا، او آپ بھولوں بݨین۔ او آپ بھولوں ہی بݨین، اپݨی کمٹمنٹ تے پورے نہیں اترے، کمٹمنٹ تے پورے نہیں اترے تے ہݨ ہی سال چلے حلقے اچ اوسن تے میں ݙیکھساں عوام انہاں نال کیویں کریندی ہے۔ سوشل میڈیا تے تساں ݙیہدے پیو، عوام انہیں کوں جیڑھا ہے نا انتہائی تنقید دا نشانہ بݨیندی پئی ہے۔ اچھا، ٹکٹیں دے رولے چلدے پن بھئی فلاں امیدوار کوں کیوں ملی ہے، فلاں امیدوار کوں کیوں ملی ہے۔ ایں بحث اچ بعد اچ ڄلسوں، پہلے میں تساں کولے سوال کریساں، کیا جیڑھا اے ساݙا سسٹم ہے، وڈیرا سسٹم، جاگیردارانہ سسٹم، اینکوں تساں کیویں ایندا سامݨا کریسو؟ اور لوگ تے وݙی گاڑی کوں ݙیہدن، پھوت پھات کوں ݙیہدن۔ ایں حوالے نال کیا؟ نہیں، جاگیرداراں سسٹم دے نہ اساں قائل ہیسے، نہ اساں کوئی جاگیردار ہیسے، اساں غریب مزدور دے ٻال ہیسے، غریب مزدور ہیسے، تہاݙے بھرا ہیسے، تہاݙے آلی کار ہیسے۔ نہ ساݙے کنے کوئی وݙی گاݙی ہے، نہ ساݙے کنے کوئی لینڈ کروزر ہے، نہ پجارو ہے، نہ کش ہے۔ اساں ٹردے ہوئے ورک کریسوں، انشاءاللہ ساکوں جیڑھا ہے نا ساݙے حلقے دی عوام مایوس نہ کریسی، عوام ساݙے نال تعاون کریندی پئی ہے۔ تے انشاءاللہ، انشاءاللہ آوݨ والا وقت ہی ݙسیسی، جیڑھے ݙینہوار الیکشن دا رزلٹ ہوسی، لوکیں کوں پتہ لڳسی جو حقیقی جیڑھا ہے نا کامیابی کیندا مقدر بݨی ہے۔ اچھا علی رضا صاحب، اے ݙسیسو، جیویں کہ ساݙے علاقیں دے مسائل ہن، خاص طور تے سرائیکی دھرتی دے، یا حلقہ پی پی 292 جتھوں کہ تساں الیکشن لڑدے وی پیو، تہاکوں باقاعدہ ٹکٹ وی جاری تھی چکی ہے، اتھوں دے جیڑھے مسائل ہن، لوگ ساݙے نالی سولنگ دے اتے خوش تھی کھڑدن یا کوئی تھاݨے وچوں موٹر سائیکل چھڑوا ݙتے کہیں، ہوندے اتے خوش ہن۔ بنیادی طور تے نہ تعلیم دے حوالے نال کوئی ڳالھ کریندے، نہ صحت دے حوالے نال ڳالھ کریندے، جیڑھے تعلیم دے مسائل ہن، صحت دے مسائل ہن، اور اتھوں دے سرائیکی لوگوں کوں نوکریاں وی گھٹ ملدین، ایندا کیا حل ہے؟ تعلیم، صحت، نالی، اے جیڑھے مسائل، جیڑھے عوام مسائل سمجھی کھڑی ہے نا، بیسکلی طارق خان، اے مسائل ہے نہیں کائنا۔ اے مسائل تے بعد وچ نا، انہیں مسائل دے پیدا تھیوݨ دی تساں وجوہات تے ݙیکھو، اے مسائل پیدا کیوں پئے تھیندن نا؟ اے مسائل ہیں وجہ کنے پیدا پئے تھیندن جیڑھے تہاݙے اتوں ٻیٹھن تاں ہے۔ او جیڑھے اپر پنجاب کنے آ کے ساݙے اتے آ کے چڑھ ویندن، مسلط تھی ویندن ساݙے اتے، او تہاکوں سدھرݨ ہی نہیں ݙیندے، او تہاکوں اتھیں نالی سولنگ وچ کھڑے ہی کھڑے رہسن۔ اساں جیڑھے ݙینہوار انشاءاللہ اقتدار وچ ہوسوں، اساں اپݨا پہلے پہلے تے سرائیکی صوبے دی قرارداد پیش کریسوں، تے نال اوندے اساں پہلی جیڑھا ہے نا ساݙی کوشش ہوسی جو ساݙے صوبے دے وچ ساݙی ٻالیں کوں تعلیم مادری زبان سرائیکی ݙتی ونڄے۔ جیڑھے ݙینہوار ساݙے ٻالیں کوں ساݙی مادری زبان تعلیم ݙتی ویسی، ساݙے ٻال انشاءاللہ جیڑھا ہے نا اوں ڳالھ کوں چنڳی طرح میں پک کریسن۔ تے نال ہی انشاءاللہ اوندے چنڳے رزلٹ ہوسن۔ جیلے ساݙے ٻال اے سی ڈی سی دی سیٹ تے ڳئے ٻیٹھے ہوسن، تے انشاءاللہ ہوں ویلے تساں ݙیکھسو عوامی مسائل کیویں حل تھیندن، ساݙے لوکیں دی ڳالھ۔ ساݙے وسیب دا بزرگ، مزدور، کسان کہیں دفتر ونڄ کھڑدے نا، پٹکے والا۔ پٹکے والا، خاص کر جیلے منجھلی والا ݙیکھ گھندن، کھسا پاتی ودا ہوندے، تے اوکوں جیڑھا ہے نا افسر جیڑھا ہے نا اوکوں آہدن، ابا ذرا ٻاہروں ڄل ٻہہ۔ بھاویں او جے جیڑھا تہاݙا عزت احترام والا، قابل احترام ہے، وݙیرا ہے، جو کجھ وی ہے، او جیڑھی تہاݙے اتے لابی مسلط کیتی ڳئی ہے، جیڑھے تہاݙے اتے ٻیٹھن، او چاہندے ہی نہیں تساں جیڑھا ہے نا اڳوں آؤ۔ اچھا، تہاکوں اپݨی جماعت نے ٹکٹ جاری کر ݙتی، انہیں تہاݙے اتے اعتماد کیتے، ایں حوالے نال کیا آکھسو؟ تہاکوں انہیں ٹکٹ وی ݙے ݙتی ہے، تہاݙا سیاسی کیریئر وی، اگر تساں سیاسی قدم رکھے پہلی دفعہ۔ نہیں، میں اپݨی پارٹی دے چیئرمین رانا فراز نون صاحب دا بے حد مشکور ہاں، انہیں جو میکوں اپݨی پارٹی دی ٹکٹ پی پی 292 دی جاری کیتی ہے۔ ساݙا انتخابی نشان ہرن ہے، تے انشاءاللہ اساں اپݨی پارٹی دے موقف کوں اڳوں گھن کے ٹرسوں، تے انشاءاللہ، انشاءاللہ سرائیکی صوبے دا قیام جلد تھیسی، عوام دے حقوق دی ڳالھ تھیسی، تہاݙی ساݙی ڳالھ ہوسی، اسمبلی دے وچ انشاءاللہ اپݨے جیڑھا ہے نا مطالبات پیش کریسوں۔ صرف پیش نہ کریسوں بلکہ مطالبات انہیں کنے تسلیم کرویسوں۔ تے خواجہ فرید صاحب دے جیڑھا ہے نا ہک آخری شعر نال جیڑھا ہے نا میں اپݨی ڳالھ اختتام کرینداں۔ خواجہ صاحب فرمیندن جو ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں کر نہ یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین واہݨی ہک مݨی۔ واہ واہ۔ اچھا علی صاحب، آخر دے وچ آخری سوال میرا، تساں نوجوانیں کوں کیا پیغام ݙیسو؟ ماشاءاللہ تساں نوجوان ہی وے۔ اسیں نوجوانیں کوں ایہو پیغام ݙیسوں جو نوجوانیں کوں چاہیدا ہے جو حقوق دی خاطر، اپݨے حق دی خاطر ٻاہروں نکلن۔ جیڑھے لوگ تہاکوں نوجوانیں کوں تبدیلی دے ناں تے ہݨ تک بھولوں بݨی رہ ڳئے ہن، حالانکہ دراصل او نوجوانیں کوں بھولوں نہیں بݨی رہ ڳئے۔ ساݙے نوجوان انتہائی سیاݨے سنجیدہ نوجوان ہن۔ او جیڑھے لوگ تبدیلی دا ناں گھن کے آئے ہن، انہیں جیڑھا ہے نا اپݨا سیاسی کیریئر ختم کر ݙتے۔ انشاءاللہ، انشاءاللہ آوݨ والے انتخابات اچ پتہ لڳسی جو سرائیکی وسیب دیاں جماعتاں انشاءاللہ بھرپور کامیابی حاصل کریسن، کیونکہ ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ سکھدے پئن۔ واہ واہ، بہت بہت شکریہ۔ جیویں کہ دوستو، علی رضا احمدانی صاحب ساݙے نال موجود ہن، جیڑھے کہ ڈیرہ غازی خان پی پی حلقہ 292 توں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی ٹکٹ دے اتے الیکشن لڑدے پئن۔ انہیں دا ایہو آکھݨ ہے، اپݨے حقوق کوں جݙاں سمجھیسو نہ، حقوق کوں گھنݨ دی کوشش نہ کریسو، تب تک تہاکوں حقوق نہ ملسن۔ اور سرائیکی لوگیں دے مسائل دا حل ہی سرائیکی جماعت ہے۔ اینکوں اگر تساں سپورٹ کریسو، اگر اے اقتدار دے وچ ویسی، تب ہی سرائیکی لوگیں دے مسائل حل تھیسن، نوکریاں ملسن۔ تہاݙا جیڑھا کوٹہ ہوندے، او تخت لاہور دے وچ تقسیم تھی ویندے، اکثریت فنڈ اتھائیں تقسیم تھی ویندن، جیندی وجہ کول ساکوں اتھاں کوئی سہولیات نہیں ملدی۔ جیڑھا ساݙا بنیادی حق ہے، او وی ساکوں نہیں ملدا۔ اے حق ہوں ویلے جل ساکوں ملسی، جݙاں اساں اپݨے حق کوں سمجھیسوں۔ اڳلے پروگرام کیتے ݙیسو اجازت۔ پاکستان زندہ باد۔